اسی اج ایک فیصلہ کرنا ہے جس نبی دے نال محبت دے دعوے کرنے اس نبی دی گل کیوں نہیں من دے ایک جوان ہے انہاں دا نام مرشد بن ابی مرشد غزنوی ہے میرے پیغمبر دا کلمہ پڑھیا آکھیا سونیا میرے کول جوانی بڑی ہے مینوں جوانی دا شور ہے میرے کول طاقت بڑی ہے مینوں چوری دی عادت ہے ان میں خطاب واسطے دعوت دینا وا خطیب اسلام شیر راوی حضرت مولانا خطیب پاکستان حضرت مولانا عبد الرزاق شاکر صاحب آن اور خطاب فرمان حضرت مولانا عبد الرزاق شاکر صاحب بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ آمنت باللہ صدق اللہ العظیم قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد ایک جملہ میں پڑھنا ہے ایک جملہ تسی پڑھنا میں کہنا ہے قرآن گواہی دیندا ہے تے تسی کی کہنا ہے عظمت صحابہ زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد کنت سولیت چڑھ گئے نے کتے اگ دے وچ وڑ گئے نے اے جہان گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد بلال نے مارا کھادیاں نے بلال نے مارا کھادیاں نے لوکاں پچھیا صداواں کھادیاں نے بلال نے مارا کھادیاں نے لوکاں پچھیا صداواں کھادیاں نے بس اکو سبق سنایا ہے دین محمد زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد جے بدر تے احد نو یاد کرو جے بدر تے احد نو یاد کرو پھر کفر دے کولوں کیوں پہ ڈرو خیبر دے وچ علی پکارے آئے خیبر دے وچ علی پکارے آئے خدائے محمد زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ زندہ باد اہل حدیثوں ڈٹ جاؤ اہل حدیثوں ڈٹ جاؤ توجہ اہل حدیثوں ڈٹ جاؤ عظمت صحابہ تو کٹ جاؤ اہل حدیثوں ڈٹ جاؤ عظمت صحابہ تو کٹ جاؤ شاکر دہائی دیندا ہے شاکر دہائی دیندا ہے
مسلک صحابہ زندہ باد، عظمت صحابہ زندہ باد، قرآن گواہی دیندا ہے، عظمت صحابہ زندہ باد، اسلام گواہی دیندا ہے، عظمت صحابہ زندہ باد۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑھائی وحدائی یکتائی شنشائی وحدائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام امام الحرمین سید الثقلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات، اللہ والو نوجوان ساتھیو، اللہ پاک دی عطا کردہ توفیق خاص اور مالک دی عطا کردہ رحمت دے نال اسی اللہ پاک دے دربار اندر حاضر ہا۔ میں دعا کرنا اللہ پاک ساڑی اج دی حاضری اور تشریف آوری اپنی بارگاہ اندر مقبول و منظور فرما کے ساڑے واسطے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے۔ ثواب لین آیا کتے گناہ لے کے نہ چلے جائیے۔ تسی میرے والے ویکھو اے معاملات جلسہ کران والیاں دے نے او خود ہینڈل کر رہے نے۔ تسی ویکھو جدو خطیب بول رہے ہیں تسی گل سنو۔ آج اسی رب دی نہیں سن رہے، کل رب دی عدالت رب ساڑی نہیں سنے۔ توجہ، کوئی میرا بھائی سجے کھبے نہ ویندا ہوئے، بس میرے والے ویکھو۔ اللہ تعالی دے توفیق اور رحمت فرمائی۔ اگر رب سانو توفیق نہ دیندا اسی ایتھے آ سکدے نہیں سی۔ رب نے توفیق دیتی ہے، اسی رب دے گھر اندر آیا۔ جنہیں بھی آیا اللہ پاک ساڈا آنا، مل بیٹھنا، پروگرام کران والے، محفل کران والے، حصہ پان والے، اشتہار لان والے، جنہیں بھی نے جس لحاظ نال محبت کیتی اللہ پاک سب دی محبت قبول فرمائے۔ بالخصوص خطیب پاکستان، فخر گلدستہ خطبہ اسلام پاکستان، شہزادہ اہل حدیث، فخر فیصل آباد، محترم جناب قاری قیصر سلفی صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطولی بھی حیاتی، اللہ تعالی حضرت قاری صاحب دیاں محنتاں کوئی ساں قبول و منظور فرما کے انہاں واسطے اور انہاں دی پوری جماعت واسطے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے تو شکو آمین۔ اللہ والو نوجوان ساتھیوں، میرے تو قبل خطیب پاکستان قاری نفیس احمد نفیس صاحب خطاب فرما چکے ہیں۔ میرے تو بعد بھی خطابات دا سلسلہ جاری اور ساری رہے گا۔ محترم قاری قیصر سلفی صاحب خطاب فرمان گے۔ شیر راوی خطیب پاکستان قاری شہادت علی عثمانی صاحب امیر گلدستہ خطبہ اسلام پاکستان فخر قصور محترم جناب للکار شہین قاری عامر محمدی صاحب ہی خطاب فرمان گے، اور انشاءاللہ تعالی قاری نام اللہ عثمانی صاحب ہی تشریف لے کے آنے والے نے۔ تسی توجہ فرماؤ، میں چند ایک منٹ دی گفتگو کرنی چاہنا۔ میں اپنے ویراں دا بزرگاں دا بالکل ٹائم ضائع نہیں کراں گا۔ تسی بڑے عظمت والے ہو، بڑی شان والے ہو، کیونکہ رب دے گھر آئے ہو۔ اسی اپنے گھر اندر اس بندے نو آن دینے ہاں جس بندے نال سانو پیار ہو۔ کنوں آن دینے ہیں بول کے دسو؟ جن دے نال سانو پیار ہو۔ تے رب دے گھر وچ بھی وہی آندا ہے جڑا رب نو پیارا ہو۔ ماشاءاللہ خواجہ ساؤنڈ بڑا لاجواب ساؤنڈ ہے، بابا جی دی بڑی محبت ہے، بڑا پیار ہے، بڑا سونا چلا رہے نے۔
اللہ پاک انہاں دے کاروبار اندر برکت فرمائے، اللہ پاک انہاں نو ہور دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے۔ اب بچیاں نے جانا سی، یہ چلے گئے نے، تسی وڈے تھوڑی تھوڑی محبت کر کے تھوڑا جا پیار کر کے اگے تشریف لے آؤ، جڑے بھائی باہر بیٹھے نے وہ بھی اندر آ جاؤ، انی گرمی کوئی نہیں جنی تسی محسوس کر رہے ہو۔ اللہ پاک ساڈا بھلا فرمائے، اللہ پاک سانو سنن دی توفیق عطا فرمائے، اللہ پاک سانو ثواب لین دی توفیق عطا فرمائے۔ رب العالمین اعلان فرما رہے نے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر، امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ اعلان فرما دیو۔ اللہ جی کیڑا اعلان ہے؟ اللہ فرما دے نے اس شان مصطفیٰ کانفرنس اندر آن والیاں تک بھی میرا پیغام پہنچ جانا چاہیے ہے۔ اوے سنو پنڈی چہری دے باسیو، اوے نوجوانو، مرکز مبارک الاسلام اندر آن والے ہو، توجہ کرے آجے۔ اللہ فرماندے نے جیڑا بندہ چاہندا وے میرے نال رب محبت کر لوے، آج تسی ویکھیا ہوئے گا ہر بندے دی ایک ہی خواہش ہے، میں ولی بن جاواں، میں رب دا پیارا بن جاواں، میرے نال رب محبت کر لوے نا، اس بندے نو کی کرنا چاہیے؟ والا اندر سوا پا لو، رب محبت کرنگے نہیں سونیا، سونیا رب دیا نا فرمانیاں کر کے گال اندر گھنگرو بن لو، رب دا قرب مل جائے گا، ولی بن جاؤ گے۔ نہیں سونیا انج نہیں کرنا، ہتھی سوٹا پھد کے کچھ اندر بوری پا کے کچھ اندر لکوا کھا کے کچھ اندر منگن والا جوڑا پا کے ہاتھ اندر انگوٹھیاں پا کے منگنا شروع کر دے، وہ رب دے ولی بن جاؤ گے۔ نہیں سونیا، جے رب دا ولی بننا ہے پھر رب دی مننی پے گی، جے رب دا ولی بننا ہے جڑی رب دا سرین ہے او کام کرنا پے گا۔ رب کی کہہ رہے نے، رب کی دس رہے نے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے تسی نبی پاک دے پیچھے چلنا شروع کر دے، وہ میرے مصطفیٰ دی اتباع شروع کر دے، وہ میرے محبوب پیغمبر دی اطاعت شروع کر دے، وہ میں رب تہاڈے نال پیار کرانگا، میں رب تہاڈے نال محبت کرانگا، میں رب تہاڈے نال پیار کرانگا۔ اوے نوجوانو تکیا جے میرے والے، محبت کیویں کرنی ہے، پیار کیویں کرنا ہے؟ جویں صحابہ اکرام نے پیار کیتا سی، جویں صحابہ اکرام نے محبت کیتی ہے، جویں صحابہ اکرام نے کلمہ پڑھن تو بعد میرے محبوب پیغمبر دے نال پیار کیتا ہے، اوویں اسی بھی پیار کرنا ہے۔ میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर ने नबूवत का ऐलान फरमाया तकिया जे मेरे वल्ले लोग मुसलमान होंदे रहे ने होंदे फिर वो वक्त भी आ गया सज्जे खबे इस्लाम फैल गया हर बंदे तक दीन फैल गया हर बंदे नूं इस्लाम दा पता चल गया हुण की एक मक्के दा जवान है एक केड़ा जवान है जिहड़ा एक वक्त अंदर एक जोड़ा पा लैंदा दुबारे वो जोड़ा नहीं पाया करदा सी इन्हां दा नाम की है मुसअब बिन उमैर इन्हां दा नाम है ओ जवान है जिहड़ा मक्के दा सब तो अमीर जवान है ओ जवान है जिहड़ा एक वक्त तीन तीन खाने खाया करदा सी ओ जवान है जेड़ा सुबह टाइम होर जोड़ा पांदा शाम नूं होर जोड़ा पांदा ये केड़ा जवान है ये जिस बाजार अंदरों गुजरिया करदा इन्हें इस तरह दियां खुशबूआं लाइयां होंदियां ये मक्के दियां औरतां मकानां दियां छत्तां ते चढ़ के मुसअब बिन उमैर दे कसीदे पढ़िया करदियां सन ये मक्के दियां औरतां तकिया जे मेरे वल्ले ये मक्के दियां औरतां मुसअब बिन उमैर दे कसीदे पढ़िया करदियां सन ये मक्के दियां औरतां मुसअब बिन उमैर दे नारे लाया करदियां सन ये मक्के दियां औरतां मुसअब बिन उमैर दी तारीफ करया करदियां सन ये ओ जवान है जेड़ा नौजवान एक जोड़ा पा लैंदा लोग ख्वाहिश करदे सन मुसअब दा जोड़ा सानू मिल जावे ये ओ जवान है जेड़ा एक खुशबू लगा लैंदा लोग ख्वाहिश करया करदे सन ये सानू खुशबू मिल जावे लोग ख्वाहिश करदे ने मुसअब दी जिंदगी सानू भी मिल जावे लोग ख्वाहिश करदे ने मुसअब नाल मुलाकात हो जावे इस जवान ने वो वक्त आया जदों कलमा पढ़ लिया सब कुछ खुश गया ऐश दी जिंदगी भी गई है पैसा भी गया कोठियाँ भी गई बंगले भी गए ऐशो इशरत की जिंदगी चली गई सोने पता है ना जिन्ना रज के खादा होवे उन्हां कोलों भुक्का नहीं बर्दाश्त होंदियां जिन्ना तीन तीन खाने खाधे होना उन्हां नूं भुख बर्दाश्त करनी बड़ी औखी होया करदी जे जिन्ना रज खादा होए ना उन्हां नूं भुखिया रहना बड़ा औखा होया करदा है जिन्ना लट्ठे पाए होना उन्हां नूं फटे पुराने कपड़े पाने बड़े औखे लगदे जे फिर ओ वक्त भी आए वर्गा किसे दा लिबास नहीं होंदा ए ओ जवान जिस मुसअब वर्गे कोई कपड़े नहीं पा सकिया इस मुसअब वर्गा कोई खाना नहीं खा सकिया जदों मुहब्बत की है सब कुछ खुश गया रिश्तेदारा ने आखिया तू कलमा पढ़ेगा तेनों कुछ नहीं मिलेगा आखिया जदों मर गया उदों भी कुछ नहीं नाल जाना ओ जवानों पता है ना हर किसी ने मर ते जाना ही है ना रे रुख जिंदगी दा मान खादा हरी मौत वाली न छोड़ जाती जदों फुल कुरमा के झड़ जाते बुलबुल मुहब्बतां तोड़ जाती यार शाकर मतलबी दुनिया सारी पार पवे ते मुँह मरोड़ जाती कोई अज टुरिया कोई कल जावे ये दुनिया आनी जानी है कल टुरदियां वेखे लोगां नूं अज वारी तेरी आनी है जेड़े कल ऐलान करदे सन जेड़ा खतीब कल कहंदा सी जेड़ा इमाम कल कहंदा सी अज फलां दुनिया तू जा रहा है अज वो खतीब खुद जा रहा है जेड़ा ऐलान करदा सी अज खुद जा रहा है जेड़ा खबरां बनांदा सी अज उंदी भी खबर बन गई है जेड़ा जनाजे पढ़ांदा सी अज उंदा भी जनाजा पढ़िया गया है पता है ना सोनिया इत्थे किसे नहीं रहना हुण वक्त है जवानों तौबा कर लो ये जिंदगी तौबा दी जिंदगी है पिछली रात उठिया कर ते आखिया कर रब्बा मेरे कोल ऐबा दे अंबारे अल्लाह मेरे कोल ऐबा दे अंबारे अल्लाह
تیری صفت ستار غفار اللہ میرے کھول عیبات دے انبار اللہ تیری صفت ستار غفار اللہ میرے کھول بدیاں دے لکھا خزانے اوے میرے کھول بدیاں دے لکھا خزانے اپنیاں کالیاں راتاں رب دے سامنے رکھیا کر اپنے کالے دن رب دے سامنے رکھیا کر اپنے گناہ رب دے سامنے رکھیا کر اپنے گناہاں نو یاد کریا کر جڑا گناہاں نو یاد نہیں کردا یارو بھی کوئی انسان ہے جڑا پیسے پیچھے بھجدا ہے نماز نہیں پڑھدا یار اس پیسے نو آگ لانی جڑا پیسہ نماز نہ پڑھن دے دے یار اس زمین نو آگ لانی جڑی زمین نماز نہ پڑھن دے دے یارو نہ کوٹھیاں نو آگ لانی جڑیاں کوٹھیاں نماز نہ پڑھن دے یار اس بستر نو آگ لانی اے تیرا بسترا جہنم دا بسترا بن جائے گا اے تیرا بسترا اندے تے 99 سپ آ جائے گا جس نبی دے نال محبت دے دعوے کرنا ہے جس نبی دے نال الفت دے دعوے کرنا ہے جس نبی دے نال عشق دے دعوے کرنا ہے اس نبی نے آکھیا ہے 99 سپ ہوئے گا بے نماز دی قبر اندر مگر نماز کوئی نہیں پڑھدا ایتھوں پنڈی چیری دا سب تو جھوٹا بندہ آ جائے نا جن نے زندگی اندر سچ نہ بولیا ہوئے اکاڑے دا سب تو جھوٹا بندہ کے کہہ دے وے نا چودھری صاحب نمبردار صاحب اوے کھرڑ صاحب اوے رے صاحب تیرے بستر تے میں سپ ویکھے آئی تیرے کمرے اندر میں سپ ویکھے آئی تیری کوٹھی اندر میں سپ ویکھے آئی رب ذوالجلال دی قسم ہے جھوٹے بندے تھے اعتبار کر کے بہ گیا منافق بندے تھے اعتبار کر کے بہ گیا ان دی زبان تے من لیا کمرے اندر سپ ہے او ترکیے او نبی کہہ رہے آئے جن دی زبان تے رب بولے او ترکیے او نبی کہہ رہے آئے جن دے کول جبریل آوے او ترکیے او نبی کہہ رہے آئے جڑا سب تو والا جڑا سب تو عظمت والا او ترکیے نبیاں دا سردار کہہ رہے آئے نبیاں دا امام کہہ رہے آئے ایک وقت آئے گا ایک ٹائم آئے گا بے نماز جہنم اندر جائے گا اس بے ایمان تھی قبر اندر 99 سپ آ جائے گا اس بے ایمان نو 99 سپ ڈس کرے گا اس بے ایمان نو 99 سپ ڈنگ مارے گا سچے نبی دی منی کوئی نہیں بے نمازیاں تے زور ہے جڑا نماز پڑھدا ہے انہوں بھی مذاق کرنے آ بس کر کدے صوفی رہا کل زنا کردا سی آج نمازاں پیا پڑھنا ہے کل کنجران دے سونڈ چلانا سی آج نمازاں پیا پڑھنا ہے جدو رب دی عدالت لگ جائے گی بے نمازی آئے گا ہائے میرے اللہ اوے نوجوانوں بے نماز نہ بنے آجے کال لمیرہ ہو جائے نا میرا عنوان ہے محبت مصطفیٰ اے سمجھ میں اندروں جڑا سب تو زیادہ داڑھی کٹوانا ہے انہوں پوچھ لو نا وہ بھی کہے گا میرے تو ود کے کوئی محبت کرن والا نہیں ہے تاوے محبت مصطفیٰ دے کم اپنی مرضی دے دو گلاں رل سکدیاں نہیں نے اے تے مصعب بن عمیر ایک جوان تینوں بھی کھاواں چڑھ دی جوانی والا کلمہ پڑھیا سانو تے رشتہ دار کہہ دینا انج کریے اسی آنے بھائی برادری نہیں چھڑی جاندی اسلام چھڑ دینے ہاں پھیاتری نہیں چھڑ دے اوے نوجوانو مرکز مبارک اندر آن والے ہو کاری کیسر صاحب دی دعوت تے آن والے ہو تسی بھی کھرڑو میں بھی کھرڑا چار بندے ایک پنچایت اندر بہ جانا اگر کوئی فیصلہ نہ کرن انہاں نو بندے نہیں سمجھ دے
असी अज एक फैसला करना है जिस नबी दे नाल मुहब्बत दे दावे करने उस नबी दी गल क्यों नहीं मनदे। एक जवान है इन्हां दा नाम मरसद बिन अबी मरसद गजनवी है। मेरे पैगंबर दा कलमा पढ़िया आखिया सोनिया मेरे कोल जवानी बड़ी है, मैनू जवानी दा शोर है, मेरे कोल ताकत बड़ी है, मैनू चोरी दी आदत है। मेरे पैगंबर ने आखिया होए जवाना तू कलमा पढ़ ला, तेनू चोरी भी दसांगे, इस्लाम अंदर तू चोरी करके ले आवी। इन्हें कलमा पढ़िया नबी पाक दे यार चंद एक सियाबा काफरां दी जेल अंदर कैद ने। नबी पाक ने आखिया जवाना उन्हां अपने यारां नूं उन्हां अपने वीरां नूं रिहा करवा के ले आना, तेरा पता चल जाएगा, तेरी जवानी दा पता लग जाएगा। मरसद निकलिया हर रोज रात नू निकलदा है। मक्के दी बड़ी वड्डी जेल है, एतवार अंदर टपदा है, अंदरों एक कैदी चुकना, एक जवान नू मोडियां ते उठाना, बाहर आ जाना। एवें सिलसिला चलदा रहा। चलदियां एक रात आ गई है, मरसद जा रहा है, अद्धी रात का वेला होए जवानो जदों असी फिल्मां वेने होए जवानो जदों रब दियां असी ना फरमानियां करने होए जवानो जदों असी जना लभदे होने होए जवानो जदों असी रातां कालियां करन वास्ते इंतजार करदे होने ओ वक्त आ गया। मरसद जा रहा मेरे वल्ले वेखिया जे, मरसद जा रहा है। एक लड़की दी आवाज आई है, ये मक्के दी परी है, इहदे कोल हुसन बड़ा है, ये ओ लड़की है जिंदे ते मरसद कुफर अंदर मरिया करदा सी, ये ओ लड़की है जिंदे पिछे मरसद जवानी साया करदा सी, ये ओ लड़की है जिंदे पिछे मरसद नसिया करदा सी। इन्हें मरसद नू आवाज मारी, आखिया मरसद मेरे वल्ले वेखना, मेरे वल्ले तकना। आखिया हुण मरसद नहीं वेखेगा, हुण मरसद नहीं तकेगा। इन्हें आखिया एडी केड़ी गल आ गई है, एडा केड़ा सोना तक ले आई जिंदे तू बाद मैनू नहीं तकना। मैं ओही आना जिंदे वल्ले तू खत गल दस है, मैं ओही आना जिंदे वल्ले तू सने भेजदा है, मैं ओही आना जिदियां तू मिन्नतां करदा है, मैं ओही आना जिंदे पिछे तू नसिया करदा है, मैं ओही आना जिंदे पिछे रोया करदा है। अज मैं खुद बुला रही हाँ, इत्थे पिंडी चेरी दे किसे जवान हो, इत्थू काड़े दे किसे जवान हो, इत्थू सैयद वाला दे किसे जवान हो। सद मारन दी भी लोड़ कोई नहीं, बस नजर आ जाए ना, बस कोई दिस जाए ना, जिंदगी भुल जाने आवन दा मकसद भुल जाने मुहब्बतां भुल जाने। रब दी मुहब्बत गई है, रसूलुल्लाह दी मुहब्बत भी गई है, मगर वो जवान सी, उन्हें दावा मुहब्बत मुस्तफा कीता सी। इन्हें आखिया एडा केड़ा सोना तक ले आई जिंदे तो बाद मैनू नहीं तकदा। आखिया हुण मैं उन्हों तकिया है जिंदे तकन तो बाद किसे होर नूं तकिया जा सकदा, तकिया जा सकदा नहीं है। उनदे वल्ले ना वेखिया होए पिंडी चेरी दे नौजवानों, दावा मुहब्बत मुस्तफा दा बेईमानियां रज के, दावा मुहब्बत मुस्तफा दा बेनमाजियां रज के, दावा मुहब्बत मुस्तफा दा जना रज के, दावा मुहब्बत मुस्तफा दा दो नंबरी रज के, दावा मुहब्बत मुस्तफा दा खिलाफ वर्जियां रज के, दावा मुहब्बत मुस्तफा दा रब दियां नाफरमानियां रज के, दावा मुहब्बत मुस्तफा दा रसूलुल्लाह दियां नाफरमानियां रज के, दावा मुहब्बत मुस्तफा दा
کم اپنی مرضی دے رج کے انج نہیں جے ہونا یا دعویٰ محبت مصطفیٰ دا ہوئے گا یا داڑھی نال پیار ہوئے گا یا دعویٰ محبت مصطفیٰ دا ہوئے گا یا کم اپنی مرضی دے ہون گے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے اندر موجود نے کیڑا مکہ ہے تھوڑا ذوق بھی پورا کرا میرے والے ویکھے آج ٹیکاں چھڑو تاں جملے سنانے نے صرف دو جملے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مکہ سونا جنے وچ حتیمے جتے آیا در یتیم مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مکہ سونا رکن یمانی رج رج کے پینے زمزم دا پانی او جنہ پینا اچھی محبت نہ کہو سبحان اللہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مکہ سونا ویجر سوت کالا مکہ سونا ویج بدر کالا حجر اسود بون نصیب والا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے مدینہ سونا جتے کملی والا او شہر ساری دھرتی تو آلا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ مدینہ سونا انصار سونے آقا نال لیٹے دو یار سونے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے تے ٹھار جاندہ سینہ زندہ رہیے اسلام تے موت آئے ایمان تے حیات باقی ملاقات باقی زندہ رہے انشاءاللہ تعالی پھر کسی موڑ تے ملاقات ہوئے گی